سلام سلام بيتسب كماي تخونو كماي لكم دحنا ديكم كماي وعلكم كماي هادركم كماي أمشيكم لمون كم تلمدوز محاورو ميديا أزرارو تسخونو قدايات كنرينا سنجل كاسم حدار كاسم أشي كمو قلومي جاني ملسيبا هالو بسرعة እግዚአብሔርን እንደዚህ ለምትወዱኝ አኮራችኋለሁ እግዚአብሔርን እሺ ኮሙ ጉሎሚ ካባዶናይ አብይ ብስራት አብዛኛው ወጣት እንዲረዳኝ ማለት ነው በሚገባቸው መልክ ላስረዳቸው ፈልጋለሁ። የኔ ዓላማ አንደኛ ታዋቂ እንድትሆኑ ነው። ያው ታዋቂነት ይዞት የሚመጣ በረከት አለ፣ አንዳንዴ ደግሞ ይዞት የሚመጣ ነገሮች አሉ። ያው ታወቀ ነው። እሺ ኮሙ ጉና አሁን ከዘናጉዕን ከድስን ዝኸሉ ቪዲዮታት ተዘጋጅዮም እንዩ سوات خوينا سواؤنت نحر نسمعنا إذا حفتنا زي التاريخ كيف سمعهم كيف حل زنبون عتق طبعات يدنا قصو ها اسبرما ما وش تقينا ده حمامة سموت عد السعنو تقرأ منهم تقاطع صلاة قدرهم زي الساعة زغد محز حتى خدتنا زغد محز يد اللي رشنك زغد محز بتطون عليك عزلنا تستوصل لها تقاطع صلوانية تقرأ بان بالعليك أمش بوش تسر العتقات شكلها دقات احنا ما تتسرقت يبس عاد عيدا بسلم إيدنا لفعت تنبه دفع እሺ እዚያሙን ካለውቶሙን ከንድሬና ሰናይ ምክትታል እሺ እሺ ሰላም ሰላም ኮራት ተከታተልትና እንኳዕ ብድሓን መጻኹን ዝፍቅር ዝኾነ ቻናል አስተቅድመ ቪዲዮ ምጅማረና ነዛ ቻናልና ሓደሽቲ ዝኾንኩም ሰባት ሳብስክራይብ ሼር ላይክ ብምግባር ድጋፍኩም ይፈለየና ሌትስ ጎ አይተዝሕላ አባ ነዳዲ ሸርበሎ አረጋግዕ የዋድን ነው هاي زغل الشوكولا ها بيتزا واه ازي اماز قد فتو سرحني زغده فتو سراح زي تود سراح غزا لقمطتني بزي حدا ነገር حمزه يتشكلي بيتس اي مسلكم فتحي لحقر تودات فتحي تحملي ولا مودات اقولك تسقله تحمزي ولا مودات يسمعي تدنخن يو حتيرو تخصمك كل نغور تدنخن خفيف يو حتيرو تخون تحملي ولا تخون قرصني ولا تخون خود قرش الملادينا مسلك برحي برجعين عند اللي تدخل يلاي يلنا قال حصك تودات فتحين تحملي ولا مودات تودا تحمزي ولكم ودات نعاهم يز فتحي نعاهم يو بيتسب نقصد أتفاري كابي هم تلكم شو قدامه هبكا تفل دالك بزغانا كحس كيت متن ገንዘብ ዲት ያለ ቤተሰብ هيلو علمي كم يلا خلي الله خلك ما عرف انك مزفكرك تفلت خمش ولا انا زياده جن بابا حد شي يحشلو ده فازر دحاني ونع خيزته يسانو انا دا انت غيره املخ مدرم سانه فين هو سودا حقخا جن زخن زغززان يرنس ولا لاي جنزبالين نير اوكي خندي دلخ 10,000 اوكي خلكي كو كاب سرح مسوصخون الرخبينا حراي فاري باي باي واي ود ترخو واي ود ترخو فاري اتكر حجغه او فاري كم يدز فتوكي تحسيها ما زرت له لا كتحسيها من مكالي ترطري ولا ابيدا هونكي الله خو حكمنا ان فازر ملحيتكم على الله سنين فرق زي غورالكي كو خايا انيله انا دو خمزي فده اقوالات
أدب زي تجبرها سلام تأخن أدب زي تجبرها عدلكم بسرعة زي تتقاملوا حد نيخن بونت خمنوا على كم زين زلام مالتيو عدلكم بتخكل تتقاملوا بسرعة تتقاملوا بونت عدلكم بسرعة باقوا تتقاملوا زح شيء اللي حسب بيتسب منيت وصح نقول تعدل زي داقي يمكن زي كترخو سلتخلا سلازين عدلكن أيتبالا شو نطبق عدلكن سي أيتبالا شو كم حسب أيه لحس أبي لومنا حلمي يتفتح لي متنيره لو مس تهرجس تحليمو أم حليمان يخ مودر درو فتح لي بمس دكسناي استنقرن تايد حلمي هذا سي همي الولد قلعة تمر لكم هو دحرت قلعة تخليده هو 10 شهي ابو سمن هو لحس لا يا همتوتي لحس دحر لا لا استب 5 شحق ولا بورحي لا 5 شحق ولا هو لحس السلا لحس عندها غير قدسو يلي بقى سلا بقى الها خي قرشس لحس لابل لحس بقى حمجلاتي لحس ها تخوينم ودينا ايتي تيليكوم سرحتني يا قط مرع بخلي بالا نيتا تيليكوم يزي وقع بيتسب نيتا تيليكوم ببسمون ببخلت معلت مالي كاليو زغورو وزلو منغار زليني كون بيتسب نعون مقلاص دلميم انا استي حنت مدونيه بتعم تزنانيه خغاوزكم مالت كتدس لا تخليكم غاوزكم بيت تغست تخللو كم زخما خاصابي كيلو امين ما لما يركي بيبلو بيت تغست تخللو كم زخما خاصابي كيلو امين الكات سني فاز بليبلو لا ليلى لا لا امين له فقري تماري خباخا لمن ما زال بيزين عغاي سنتي خصها يدل زل بايزل بتعمي يقاططرو يزلو افكرك كان دي انستين البي ويا تدليا كلها اوزي الحزا يخون لي كمبازا ويا تدليا كلها اوزي الحزا يخون لي كمبازا أرى قولي سخفسك هذا اللي قلت خدان كيغي ده خدان دي أوزل حزات ولا مالتك دفرتها بكي كل نجر دفرتها نافتي ايدل بعلو بمغربة بكي منياتو لما عندهم جي تغيرو صح تستخاخل تخيل سبب اي يستخاخلن اي بهلن اي مسلكم بيتسب سلازي زغل عزياد ما صباح كاوزي اما حاشات منصيا مورالا كيتسوروا اش بيت زي كورانا لما استنافتي زغطل مدبي كوسلكم سغون بعال 11 لكاتيت كلتشن 10 خلتن كما يخبر نيرو بعال 11 لكاتيت كلتشن 18 كما يخبر لزل استي حنت مدبنيا خغاوزكم بيتسب እንግዲህ ሪው بعال مبلر عن 5 عامت بغلتشن 10 خلتن خميل يخبر نيرو كلتشن 18 خميني خمتو تري وزلكم بيتسب ازي مسل يا بيت كم تدري وزلهم يو نايكل تشحي 18 بعل 11 لكاتيت اكاورا ازي مسل بيتسب استي اوز غداي زيغون حسابكم او كومنتنا اميا عن ساعه قال لك ما كل قال معنتي هوني يبلك او حكى اي فكدك لا حكى كله ترددينا شو ودينا نيرنا ترديك نيرمش سنة قبل شو كيم بك أنت كيف يا موديلي قبل كرتم يكون قبل تيدا تقول هذا كيف حساب تشادلي تقرتي ما يتحمني سنة هو بحاف شاغل بيستحباء يا بصوشي ما كسبني كنتم كي كونس أسبرك قعدت ولا طلعت تساتيا تعم أتعمني حبايك هبكي حنتي قل بالحسب جايز قال ولا بحقي معنا وانا تسكوس بس اقول بكي I love you
بونه تخكلي مالت كريميلا نقول بتاعمي اسن زبالاشنا ولا دوز قدازي بدم بيتنقا تتغورو تمراتي خم بيت مسلني كريميلا بتاعمي نقول عزبالاش بتاعم مالتينا استي بزعبا ز قدازي يقول حسابته هيولني استي حنت مدبني اخغاوزكم بيتسب حمد ساعة قال كام كولع قال ما عندي هوني يبلك أو حكي أي بكدك كله ترددينا شو ودينا نيرنا ترديك نيرمش سنة قبل شو كيمك كرم يكون قبلك كرتم يكون قبلك تيدا تقولي هذا تعال بقى قبل تقعد ما يتحمل سنة هذاك حنتي قل قل هانيتم منفسان كل نجران دسكت بلكا جبعت زقونة قلعة كما يتبارك بالي كابز قلعة دنا مهارو نجران حدا نجر دليناسي معرفة دينا بتخكل حتى معرفة دينا نتسب نحن خمسة قد سنة نردو أبز جزء حتى كاسة تايب لك مسيدي سمعنا خمي كده حنو تاشو من دي خمسة مكان قوم كي وداك كي ملس كارلو سخفت أصلا تسمع تايب لك مسيدي بقى أكاد أني أكون من دحزيت مكان قويس دحن ساكن يلون زي بالكات قويس خل حنتي لك على حن ماس صغيرة دي قلما ليلو خاء ما شفنا إذا تخكلن يعني قرقين كم جاء نتي زدل خيا نجر تدلي نجر إسكا أرديكا كتوسط كتحسب كتقول عليك كح خفتك جاي حتت كتوها بقى حتى تعلق كتوها أبانا جن إتها محتاج كلا على موسخة كمان نوج أور جيرنا نتسبعين ردونينا كابزا قول عجل نمهر لما جيب لهم السحج إذا كلها تجبر زلا ديكا وي كراميل دليا جن ترد على نديا رجسني هي بقى طعم قناة مودة طبعا يعني تخن ديزاينة ماركتينج تغير تنتاني ها سخنة عندنا نتعنا نهار كذا وقدي زودي زعل عدو قالية من دنجار كيف التر تخكلت حسب دسالي مونياتو ننتيجة نجار نصر زخانة أتايا تنتيجة زحشة يمثل بيتسب خمسة يزاقول عملتي نصر زود من أنت نشوفن فنزي ولا مالتي بيتسب أستي زي كورانا دما أستي نفتناي هلون أزرارون زخانة قناتات ناي تجراي كوسلكم بيتسب تخيل أخذنا دل خطودي إذا حما قرويت نادي ود سويتي اللي صرفنا أيوة دي يود سويت رقم وزس ود تاجلنا ناس راح تقصقص ود تالبان بالعليك أمش بوش تسر العتقات شكلها دقات إحنا ما تتسرقت يبس عاد عيدا بسألم إيدنا لفعت تنبه دفق أنا تول دخلنا تكسبر لحميت لحشة جيزة لي تقني انترفق التكو لي تول هوني حقها قربي تكرساني كي تحس دقة ورقيتا تواتح كاف مع عرشقة أي مفريتو أيوة دي ود سويت مالسكو طرف خوني ترقوم لي فولت خوين دا خوني غير كورنا ددني تحنا تلعب ما يقبلني هذا ما انت تحس كخيت النادد الشي مع رسو اي سويت وقف الشعب مشي أنا هذه قول عادي نحن لك سادوينا كل لك نعخي أمنوتينا كنغمتك بونت حسابكن توتي مزلخ حسابات بتعمي عباية على خمس خزارة زي حساباتي خطوط زلخنا حزس خمتنا كن مدوكي بزخونة تبارخي أدمنت عناني هبلنا أمين استولي بيتسب أمين ولو سوات خوينا سو أونت نحر لسمعنا إذا حفتنا زي التاريخ كيف سمعهم كيف حلف زي ما عندنا سبب ليس بعمي خبي التاريخ ولاده يخرج ولاده سينا بسوات تبدلا مس بزح حفتا مس بزح طريقة النيرة حفتنا حزي هذا ريو الله سلسة دقة حزة الكتمة مقدك في الكتمة حاولت يتدبر لازم حفتنا بعمي خبي فيديوهات سلسة قول حزها لما مسمولو حفتها مسمولو طريقة خنيرة بناي ولادها مسواتي في نوعات بينا حزن غاكي ودا خذا بتزيع بعد جزاها عشان ديك اخل تعمي يخبيدنا انا خالي من ما يولي اذا حفتنا جن ولا نشتي ازال الله تبوته دكان كنا خفت لها بهاليه اننا كلهم تجاري فتوتي تجاري اقولني اذا حفتنا نخوني كل دلي محجاز يدخل عقمي لهم دمو شير كوبي لينك لاغورهم لا قال توصلنا خلينا سلام وي دحنا دخل خلينا شكرا لك ابي دحنا له تمام بس انا كفل لحفتي كفل تمام زاوير المسجد
أنا تجرى لي أولي لب هو نظر كويس دراسة وقت صقمت مزال حوت نالبي هقط أمي زحفتي مستقيقتني مزهمزني حفت ناسي مرأة خيا يلفننا أتي لله صقمات نقر خنا من اشتكوا مفتحي قالش لا ما خاف إني جس عشان فصاريات من لهم وتقوم تعامله لي قبل كمان قصة حق يعني طبقت قدما في وجهي أمتي كيلاني صرت مع إني فلان خالي يعني حلو فيته هاي تابع هداسي أنا نرني أدحاو كأقول شكوان يا أخواني سلستقول عقل الله سلستمع أسرق أن نقول لا يلمني أنا حزني من كراب لهنقو كأقول واي كأقول فيتاي تيلخا بزو نمطمق يوم خاصة فرق أحكام دي مكالي اختصاص وزي يوم حد يقوم تخاف ويخصقنا فقدوا قدي فقدوا بزعم ذا حاولت تمتحممني من دي كلا على مدهاني على المسألة خير حد اليوم أو دي أبو الأطفال فورس فحم مدهاني على سني يسرح مو شفت النسمع نروع تنسياتي سدرس وقتها كأقول أنا ذا سوزي أي فلت أي دقيقة رأسها زيرو وأي ما رأسها زيرو وأي وداس فلت فوتوس بأي خنو كونتي يعني وأذن ذاك نستي ده ين كذا بيلنا عليه نيرن نقبل من عم نجير نعرف تصدق والله إذا سيفتني تزنا آخر قبل لا إذا قبل إنما يوم فاشقة الشيح منو حمسة يحصل استيشح قبل خوتم محضر أتايو طال من دينا كرتة لنا تاخذ أخاي تحب بايلو تحبني خالي بلعو أنا قل كورس فحم مدهاني ألم قاطينا مبايا موتي كشعب لو معتي تمسلين سنة يسرح ما من ترى مرة حنت ثاني ترى مرة تاتي مشكلة تاتي مش حرب تاتي لا ترى مش مهمو تمريس عطينا الشعب سنتصح أي طويلة أي طويلة هم نقولوا كورس فح ما سوقنا لهم سجرنا يتأجرنا يوا فيرنا تقولين سكرنا بخرج ولا جفتي فسون بخرج بدي قد خبل على نور وما يخون بكم نجارو أكلوا طعميو ودي حلو فتي أنا تدري تعوسي سيل قمت كزور الليل إني شيء يهو خاود أملاكي حزن عصرت كفتني رنانا كازن عصرت كفتي قلت أعرف لنبا أتنجن إذا نمراقي هذني أتمنى أن صحفني أوني أقول علمي زيهم داخل مالي هلك هفت الشيء لأن ما نجاك حم ما نجاك متعب زيهم دالي هفت لدك حزن نسيان نيرن قدم دعم صباح هم يلك حصوف ونيرن فأقول سوايجن وانا أيه زيهم والدي لقاي تركسي أنا ما يخاف أني ودي يجنهم بقى خاف أني ترجعهم بقى يتابع عليهم تنقسيا أي تام تدق أيجن شارف عليهم خزي صمروا عينارا قلت عن ثلاثة مزبط هزيع كريون نريدو وشتي تعتدو أي كمالوديو نعم أنصيع بقى زيها من الثلاثة دقيقة زي آخر تنابري نقول حن ثلاثة مسلم ساكنة من بين ماتين كنسوا أبزيا ثلاثة قولوا حيز خام من بار تعميل خم ودي كوسي ناس أنا وشان إحنا نينا ذيك خيس كان حز كون ديام لي ممت أنا ساعنا قارينا يا حمز لو الخيز حفتي أنا لؤلية البال كب علي منهم لو صونا قريب لي قلنا حدا سو أونت سهل لنا لهون حواتنا حق زلنا يولني مزحشا نا قد أمين قعدت جاننا ولد نشتي تسفاتات كلنا خوني حزي زلك على كأتي لغي أي خيلي مهناتهم قن لهون تدخل نجر حزة الخمل المتسجن بعد مدة تسفاي نحزي قد أمينا مزينا نزل لنا كاش حزرات يخون سلتفل لي نجر تزي حموش شحر عشان لا أيقبائي كنت عمين إشتي زلنا نزام لوخني تمرضي معنا هم حوقي هم صار بهم تصمتهم أنا صار بزحية شكرا لحني حمشت شيء 15 فعلا تخكليس 10 خلت حنتي في قبل التليفون نيجي خاطر ما زي هم سو لبرنا لما نتحزن
ብነታትና መጥየ ከውድማ እታ መንግስቲ የታሰብደ መተው ማሲና ልዋ እንት አፈደ خطر شيخان يلاقيهم بيتحزن انا يودي دي قيه كنت اخون كل اخون لقنا اخوي انا لم رجعت حصل لكم فصلان هواي فاطمه ነገር እንደينو مدينه عالم ولا لي بدل مدينه عالم يدقفون دي تمرتي بخري اذا حزل لا السياره منشمه مانا نامهر سنتنيا كفليخي راعي تمرتنا يلي دي لما انت عرفتي كازيوم غنا مالتي ما انت ديمنيو فلالينيو تجن تمرت غنا يجمر لو كلاس او بك حزق صون بچاني تكسرح لي خلي معلتي ككو عندي سنما سنير مقاوم يشتغلون كنا 5 دقيقة عندي أكو استي እግዚአብሔር ተሐውሶ ጸልይልና ሞ ንመጽና ለሐፍቲ ብቻበርታይ ማን ሐፍቲ ስለ ጎብዝሽ ንመጽና ጸለጽ አህለ ሐሸክ ኾን ይዝሐት በርታልና እሺ አሜን አሜን يا ቤተሰብ ተሰማዕኩም ይመስል በጣም ልብኻ ዝነክ በጣም ልብኻ ይሰብርና በዘጋጣሚ ኩላህና ዓቅምና በብዝ ፈቀዶ ተንሕግዝ በዘጋጣሚ ጻውዒት ከቀርቡ ይፈቱ ቤተሰብ እዚ ለቤተሰብ እስቲ ናፍቲ ዝቅጽል መደበይ ይወስደኩም أتم كم مقلة لعديسا فريحكم زخدكم خكلنا وسانيكم وسينكم نحنا قنياو عدنا ينازلنا تقولوا تقولنا حواتي سنايكتمكم بالخدكم وكلنا قري يقنعكم دك عدي وجهكم يا بيتسا كم تزفلت بزح منسينا عديسا كم زمت زل زفلت كوينو مسوط تحيزوهم بزحات ساعات حساو اندهاولو يركو لنا استي حدا مدبوني خغاوزكم تقرا فريحكم عديسا لخدكم سي اما تقرا تسوعكم لا ليش لو لا لازم تمسح لازم على علوني ايوه علني نايت مالك يعلني يدي ايوه علني بتعمي مريم تحز فتر زل بمول سوي فريح بمولو عويتل نشتنيتل تزحلف مكرات دقيمو نخيفتر كله او سقات يزركبنا استي بزعاز قداي زون بزح سويو تفلالي حساب زول زلو تجمار مدبني خغاوزكم أتوم كنا تجلينا نلكم فيديو سرات تعملهم تقرمون انت عن تحاسب اذا لكم نحطكم يتحاسبوا من زو تندات تدريون زلو يتحاسبوا مع عدم باين ملسم لكم تزارونا سبات سلن حسوا منهم النبي كنا تجلين نزلنا سلن حسوا منا لو ما عاد بخينا زملسكم مريتي صباح بخينات كم زي ملسو انت مراجع لنا نصر كع زين بوتان رخيبهم عدي كم زي منطل ننتهي مراجع لنا انا عدي كات تخوينا بسلام يزدلي ذا العالم كنات كنا بريدل يا بيتسا كم تسمعوا زلكم ناصل سمعوا ما دك عدي كان عدنا وصينا عاونين فوت عدي خرتت كنوا الجيرومنا كابزا العمنا لا مدري كابزا طبق حما غنحلفنا لا كابزا بزح غيزي لوخنا لا كابزا بزح غيزي لسحقنا لا حمدا وحمنا العنا لا كتما وصينا عاونين فوت كتما خرتت كنوا يجورنا لو تقرا منهم تقاطعات قدرهم زي الساعه زقد محز حتى خدتره زقد محزيد للرشنكا زقد محز بتطونا لك عصلنا تستوسوا لها تقاطعات روانيه تقراي بتعمل حزن زقد محز دفرك زقد محز لقتلك بقول نخدروا تنفحوا قرعي لك حلفت لحسبهم اسخا من جزع عد خسر خدفت لها بتعمل مسحق بتعمل للحزن لكن بتشات فتاري محروتي وردنا محروتي لاخرنا بيفهم استغسل بتعني مسبينه انا ودني هزو تقرا ولا فرخايو كله تصبق العقا سسنا الى اخاي تمخ امين بونت امين هزو تقراي من سي تقراي ازو زخد كايو لملم رقت صبو يصدحخا امبر كم راحتس بيتسب هواي ترنش بغفتا شاغنتون شيطان اندك اطاو لبي انا ግን ከምዚ አይነት ተዓጠን ጓል ቤተሰብ ምሳየት ድቅስ ምሳየት ድቅስ ድያ ቁም ነገር የቤተሰብ ጥሽጥሽና ጨርንቱም ሳክድቅስ خبيدي انا ናይ ወዲ ሰብ ስምዒት كندي عينت مخانو مريم بطعمي يزقرمك حزيس ጥሽጥሻይ ተጨኑን هميغيرو مزي አይድቅስ كما جيروس مزاي دكس بيتسا استي اردون بجاهم او كومنت انا كوم اقول مونيكا زولتني استغاوزكم تم دق انا سي بزنبل عتق طبعات يدنا قصو ها
اسبرمو ما وشت خوينا د حمامه سموص ادسانو بچن كومانو تواردو سي اسخاتكن بزيوم تراسينكن كتزاربا خلخن شموني او قارص عدو من ما يبلكن مونيكا من ما يبلكن يسحق يقن زروا بيتسب بتعمي يسحق نغطل عو نقري فيار لا فيار يا قنت في الليا كونفيدنس لا كونفيدنس يو يزن 50% كافي روحي بقى اخلنا خذ بقى ويكا بعد الموطين يو بعد عوعو وحي يلتدلي بقى صبو متكغني نيرو نمس مورت موليسي بس قنت لسو تفتح كاسريت وضع بقى سخدا بسرح خدتي لا زبونا مفلح تفتفتي معري بقى حدا زو عوعو لا نوحخ يا اخي بقى عوعو لا بلخ يا اخي السو باور لي عوعو وحي خذي محمد سيمي السو لا عوعو كاتيو سخدا سرح تملس بقى فيوري ناونا ناي ጉዳይኩም በቃ ነገር ሺ ሞሲድ ነው ይታም ሳይ መሰለኝ ነው በቃ ፉል ኮንፊደንስ ችግር ነው ኮንፊደንስ ተሐሳስ ፉል ቀኒና ጽቦ ምትከግኒ ነሩ ካመጻ በቃ ላ ስራህ ተመለስ ፊዮርዬ ችግር ነው ዛውዓው ይጤኻ አኺ ይስማዓሪ ጎበስ በቃ ስለው ገኺ ስለ ነበር ኺ ማለት በቃ ላ ስራህ ተመለስ ማዓሪ ዱዓው ባል ወህወህ ይበል በቃ ጎበስ በቃ ናት ኮንፊደንስ ነገር ግን ጎበስ በቃ መርአያ ይخسر ሀቢት ዋ ግርምባ ቡና حيسكي ቤተሰብ ቡና ሒዛ ትጎረም ዘላ እሺ ቤተሰብ ካራናውን ቤታየ በዛዕባ ዮኒ ማኛ ዘወለተኒ እስቲ ከጋብዘኩም አስጠላይ ገብርኤልን ጆሲ ነው እኔ ስንት ታናሹ ለጥፎ ማለት ነው ምን ያህል እግዚአብሔር ምን ያህል እቴቴ በሶሻል ሚዲያ አሁን ራሱ የሞት ሞትን ነው ማርያምን ያው በቃ የሞት ሞትህን ነው ያለው እግዚአብሔርን በቃ ነው የታየኝ እሱ ምንድነው በቃ ወድቋል ግን ቀያል አለው አይነት ነገር በቃ ሁሉም ትንሹም ይሰድበዋል ትልቁም ይሰድበዋል ከትልቁ ፎቶ ለጥፎ በዚህ እድሜው ማርያምን አሁን ጆሲ ስንት ታናሽ አይደል ፎቶ ከጀርባ ለጥፎ ጆሲ ጋር ይሰዳደባል በቃ እኔ ዛሬ በቃ አስጠላኝ ቪዲዮን ሳይው ከቻለ በገንዘብ ይወዳደር ከወጣቶቹ ጋር አለቀ 17 አመት ቲክቶክ ላይ ሰርች ምንድነው እንትን ብዬበታለሁ ብሎ ይለ እኛ ወጣቶቹ ጌመሮቹ ሁሉ የሚሰድባቸው ሙሉ እነዚህ ቲክቶከሮቹ ጋር በገንዘብ ይወዳደር ሰርቶ ይዞ በመገኘት አፉን በከፈተበት ተጠቅሞበታል ነው አለቀ ቴቴብዳን እንዴ እኔ አስጠላይ ማርያም ከዚህ ሰውዬ ጋር ራሱ በምንም ታሪክ ነው መልስም አልሰጠም አፉን ሲከፍቱሎ ሲከፍት ይዋል ገብርኤልን በቃ ዛሬ አስጠላኝ እንደ ሴተኛ ዳሪ ወጥቶ ፎቶ ለጥፎ ይሳደብ ከስንት ታናሾቹ ጋር ኢየሱስ ከሱ ጋር ዋየኔ ፍቅር ከሱ ጋር መልስ የለኝም በቃ አስጠላኝ ያስጠላኝ መቼ እንደሆነ ታውቃላችሁ እንደ ሴት ፎቶ ለጥፎ መሳደብ በቃ ሲጀምር አስጠላኝ ዛሬማ በጣም ማርያም በጣም ይዝል ዮኒ ማኛ ማለት ብቻ ኮሞጉን ጆሲ በዛዕባ ዮኒ ማኛ ዘወለኒ ከጋውዘኩም ሰሞኑን አቶ ዮኒ ማኛ እንግዲህ በእህታችን ጃኒ በወንድማችን አዶናይ እያስታከከ ይሄን ህዝብ አንጀቱን ሊበላው ቆርጦ ተነስቷል ግን አንድ መረዳት ያለባችሁ ነገር የምሬን ነው የምላችሁ በፍጹም ወጥ አቋም የሌለውን ሰው በፍጹም ማለት ነው በፍጹም አትመኑ እኔ የምሬን ነው የምላችሁ እንዴ ልንገራችሁ መሰላችሁ ዘሙስት እዚህ ሶሻል ሚዲያ ላይ ዘሙስት ዲስከስቲንግ በጣም የሚያስጠላ ፐርሰናሊቲ ያለው ሰው አንድ ሰው እሱ ነው ዮኒ ማኛ ነው እና ብዙ ጊዜ አይታችሁ ከሆነ የናንተን ስስብልት እየነካ ነው የሚገባው አሁን እንደ እውነት እግዚአብሔርን ነው የምላችሁ ለጃኒ አስበው ነው ያ ሁላ ነገር ሲል የነበረው በፍጹም ማለት ነው በፍጹም ለሱ አስበው አይደለም እግዚአብሔርን ግን ምን ያህል እንደምትወዷት ስላየ ምን ያህል ቤተሰብ እንዳላት ስላየ በዛ ሲስተም እንድትወዱት ዮኒዬ ጥሩ ሰው ዮኒ ዋው ብላችሁ ፎሎ እንድታረጉት ዮኒ ያላችሁ ያለውን ነገር ስለሱ እንድታወሩ እንደው እስቲ እሱ አዶናይን ወዶት ነው ስለ አዶናይ ቆም ብሎ የሚከራከረው አይደለም በጣም ብዙ ሰው አዶናይን እንደሚወደው ስለሚያውቅ
በጣም ብዙ ሰው የሱ ተከታይ እንደሆነ ስለሚያውቅ በዛ ሲስተም ሊገባል ነው። ስለዚህ ህዝቤ ሽቀላ ጠረር ሲልበት ነገሮች በልሸሸስ ሲሉበት እናንተ ወደምትወዱት እናንተ ወደምትፈልጉት አጀንዳ ይመጣላችኋል። ሰው እሱ ሰውዬ ጋር በፍጹም ማለት ነው ትክክል ሐሳብ ራሱ ቢያወራ አክሰፕት አታርጉት፣ አትሾዱ። የምሬን ነው የምላችሁ። እግዚአብሔር የመጨረሻ ዊርድ የሆነ ሰው ነው። እድሜ ልኩን 10 ዓመት ሆኖታል። 10 ዓመት ሆኖታል። ገብቷችኋል? 10 ዓመት ሆኖታል እዚህ ሶሻል ሚዲያ ላይ ህዝብ ሲያወዛግብ። 2 አካውንት ተዘግቶበታል። 1 ሚሊዮን 1 ሚሊዮን አሁን 200 ሺህ ነው 100 ምናምን ሺህ ነው ያለው። ስለዚህ በፍጹም እግዚአብሔርን ነው የምላችሁ እኔ በጣም ስለማየው ነው። በጣም ነው የምጠላው። በጣም የምጠላው ሰው ነው ባይዘው ለመሰላችሁ የጠርለውት ከአንዴም ሁለቴ አይሆኑ ላይክ ሰው ሲጠላይቸዋል አይሆኑ አገባብ ገብቶ ማለት ነው። ስለዚህ እግዚአብሔርን ነው የምላችሁ እሱ እናንተ ጃኒን ምን ያህል እንደምትወዷት ስለሚያውቅ እናንተ አዶናይን ምን ያህል እንደምትወዱት ስለሚያውቅ በዛ ላይክ ብዙ ኦዲየንስ ስላላቸው በዛ ሲስተም ሊገባ ነው እንጂ እናቴ ትሙት የመጨረሻ ደደብ የሆነ ሰው ነው። ይቅርታ ለቃሉ ማይኩ ነው ግሊች አድርጎ ነው። ይቅርታ የምሬን ነው የምላችሁ። ይቅርታ ማይኩ ነው። እኔ እንደዚህ አይወጣኝም። ሰው እኔ ምንም ትክክል ሐሳብ እኮ ሊያወራ ይችላል። ትክክል ሐሳብ ሊያወራ እኮ ይችላል። ገብታችኋል? ትክክል ሐሳብ ሊያወራ ይችላል። ጌታን ነው የምላችሁ። ለምሳሌ ትክክለኛ የሆነ ነገር ሊያወራ እኮ ይችላል። ግን አንዳንድ ሰው ሰላምታው ራሱ የማይጠማችሁ ሰው አለ። ሰላምታው ራሱ ሰላም እንዴት ነህ ሲል የማይጠማችሁ ሰው አለ። እንደዛ ነው ለኔ እሱ ሰው። በፍጹም አትሾዱ። በቃ ሊሸቀልባችሁ ነው። በሲስተም ሊገባላችሁ ነው። የጃኒ ጊፍተሮች ካሉ ወይ አዶናይ ጊፍተሮች ምናምን ካሉ በዛ ሊሸቀል ነው። በቃ ደግሞ በዚህ ሲስተም ሊመጣ ነው። ሲስተም ነው እናጋልጣለን። እኛ ደግሞ በፍጹም ሲስተሙ እኛ ላይ አይሰራም፣ ወጣቶች ላይ አይሰራም። በቃ ሽማግሌዎች ለቀቅ አድርጉልን፣ ሚዲያውን ልቀቁልን። 10 ዓመት ተቆጣጠር ወጣት በቃ ለወጣቶች እኛ ወጣቶች እንቆጣጠረው አይደል? እኛ ወጣቶች እንቆጣጠረው። በቃ ውጡልን፣ እርሶ ሰውዬ ውጡልን፣ አንፈልገውትም። አንዴ እዚያ ያወጫብሩናል፣ አንዴ እዚያ ያወጫብሩናል፣ አንዴ ፖለቲካ ያወጫብሩናል፣ አንዴ ሃይማኖት ያወጫብሩናል፣ አንዴ እዚህ ጓደኛ መሽዋል ያወጫብሩን። በቃ እርሶ ሰውዬ በእናቱት ውጡልን ከዚህ ሶሻል ሚዲያ በቃ ውጡልን፣ አንፈልገውትም። እንዴ አንፈልገውትም። በቃ አንፈልገውትም ከተባለን አንፈልገውትም ነው። ለምን አይረዱንም? በግልጽ ወርደው እኔ እናቴ ትሙት ወርዶ እኔን ከኔ ጋር እንግዲህ እኔ ቢወልድኝ የኔን 2 ሊያፈራ ይችላል። እግዚአብሔርን በቃ ይኸውላችሁ ዮኒ ማኛ ላይፍ ሲገባ ምን ትሉ ይውጡ እርሶ ሰውዬ ውጡልን፣ እርሶ ሰውዬ እያላችሁ ኮሜንት ላይ ጻፉላችሁ። የምሬን ነው ብላችሁ ውጡልን እርሶ ሰውዬ። በቃ ይሄ መሪ ቃላችሁ አድርጉት። ሁላችሁም ኢትዮጵያ ዮኒ ማኛ ባያችሁት ላይቭ ላይ ገብታችሁ ውጡልን እርሱ ሰውዬ ውጡልን በቃ እያላችሁ ግር ብላችሁ በቃ አስወጡት። በቃ ሁላችሁም ማለት ያለባችሁ ተነስ፣ የኢትዮጵያ ሕዝብ ወጣቶች ተነሱ፣ ውጡልን። በቃ እንደዚህ ብለን እናስወግደው። ካልሆነ መፈትፈት ሆኖ አልሰራቸው። አንዴ እኔ አጀንዳ ሲያጣ ነው እኔ እስር ቤት ሆኜ ነው ያየሁት። አክቹአሊ የወር አበባ በዚህ ወጥቶ በዚህ አንተን የሚያክል ያ ቤተሰብ ከም ተሰማዕኹም ይመስል ናይ ጆሲ ተቃውሞ ምርር ዝበለዩ ዮኒ ማኛ ካብ ማሕበራዊ ሚድያ ይጥፋእ እዩ ተወግዕ ቤተሰብ እስማማሉ ከመይ ቤተሰብ ይስማማኩም ዲታ ሓሳብ እስቲ ከምኡ ግን ዮኒ ማኛ ብዛዕባ አዶናይ ዝበለኒ ከጋብዘኩም። ትግራዋይ ነው፣ ትግራዋይ ኢትዮጵያዊ ነው። ቡም ማልቀስ እንችላለን፣ ማበል እንችላለን፣ ኮረንቲ መያዝ እንችላለን። ትግራዋይ ኢትዮጵያዊ የሆነ በጨዋ ቤተሰብ ያደገ ልጅ ኢንፍሉዌንሱን ወሰደው። ፖለቲከኛ አይደለም ልጁ። ስለዚህ ኢንፍሉዌንሱን መውሰዱ የአማራ ልጆች አሁን አዶናይም በጣም ነው የሚወጡት። ጎንደር ሲሄድ የሰጡትን ክብር አይታቸዋል።
እኔ አሁን አዶናይ በልጦናል ሶሻል ሚዲያ ላይ ሃንድስ ዳም ለወሬ ጊዜ የሌለው ልጅ ሆኖ ተገኝቷል። ፈንዳ ቲክታክ ላይ ያለ በሙሉ ተሰቅለሙት በቃ ተቀይሯል። ልጁ ጊዜ የለውም ለወሬ። ልጁ ስራ ላይ አብረን እዚህ ተከተካለን እንሸቀላለን፣ ችግር የለውም አይዞን። ያው ቤተሰብ ከም ተሰማዕሞ ጀሲ እዚ ብስስ ጎንና ህዝብ እዩ ዝኣቱ ዘሎ ያው ምንም ንዓኹም ምርዳ ዘለኒ ይኹን ቤተሰብ እስቲ ሎዛ ትዲፍ ጉን ብዛዕባ አዶናይና ብዛዕባ ረድኤት እንታይ አትል ዘላ ሎዛ ትዲፍ ከጋውዘኩም ወይስ በጣም ነው የሚያምረው አይደለ? ወይስ ከመስቀያው ነው? ከመስቀያው መሆን አለበት። በጣም ነው የሄደባችሁ። ወደነዋል በእውነት ግን አዶናይ እያየሁክ ነው እያየሁ ነው። እሺ ሹራቡን እንግዲህ ለኔም እንዳትረስ ሽራ መን ይሁ እሳዲያን አዶናይ ህዋት ወይስ አዶናይ ነረዴት ይሁዋ ዛይነቱ ጋያ ተዋጋዕ ዘላ ያው ነጥ ቀላል ነው ጋይስ። ሻዶ ባትሪ ይለያል፣ ሻዶ ባትሪ ይለያል፣ ሻዶ ባትሪ ይለያል፣ ሻዶ ባትሪ ይለያል፣ ሻዶ ባትሪ ይለያል እያላችሁ 20 አዶናይ ይለያል፣ አዶናይ ይለያል፣ አዶናይ ይለያል፣ አዶናይ ይለያል። ትልቅ ትንሽ፣ ሀብታም ደሃ፣ የተማረ መሀይም፣ ብሔር ሃይማኖት የማይል የሰው ሰውነት ትርጉሙ የገባው 10 ሚሊዮን 20 ሚሊዮን 80 ሚሊዮን እያለ የማይቆጥር ያለውን የሚያካፍል ማካፈል ማለት በረከት መሆኑ የገባው ፈራሃ እግዚአብሔር ያለው ትልቅ አክባሪ ሀገሩን ወዳድ የሚገርም ተፈጥሮ ኢነርጂ ያለው ሸበላ ወጣት አዶናይ ይለያል፣ አዶናይ ይለያል፣ አዶናይ ይለያል፣ አዶናይ ይለያል ነው እንጂ ማለት እኔ ሻዶ ባትሪን አልሞከርኩትም። ስሞክረው ሻዶ ባትሪ ይለያል ብዬ እሰራለሁ። አሁን ግን የሞከርኩት ሐሳቤን ነፍሴን እያስደሰታት ያለው ለኔ አዶናይ ነው። ቲክታክ መንደር ውስጥ ለኔ አዶናይ ይለያል፣ አዶናይ ጂኒየስ ነው፣ አዶናይ ይለያል። በነገራችን ላይ አዶናይ እንኳን አይደለም አብራው ለነበረች ለሚወዳት ለአንዲት እንስት ይቀርና ለመላው የኢትዮጵያ ሴቶች ብርታት፣ ጉልበት፣ መካሪና አዛኝ የሆነ ልጅ ነው። እሺ በቅርቡ ጥሩ ነገር እንሰማለን። አዶናይ ሞኝ አይደለም። አዶናይ ይለያል፣ አዶናይ ይለያል፣ አዶናይ ይለያል፣ ይለያል። ምንም ማድረግ አይቻልም። ምንም ማድረግ አይቻልም። ይሄ ከመጠን በላይ የሚወደው የሚያደንቀው ሰው ነው። እኔ ምንም ማድረግ አልችልም። ቤተሰብ እዚህ ካራና ቤተሰብ እስቲ ናፍቲ ዝቅጽል መደበይ ኮስደኩም መስጉን ጃኒ መልሲ ባንያ እስቲ ሓደ መደብኒ ከጋውዘኩም ሰላም ጋይስ እንዴት ናችሁ? አለውን እግዚአብሔር ይመስገን ደህና ነኝ። ሁላችሁንም በጣም ማመስገን ፈልጋለሁ ከጎኔ ለሆናችሁ እውነታውን ተጋፍጣችሁ ከጎኔ ቁማችሁ አይዞሽ በርቺ አለንልሽ ላላችሁኝ በሙሉ በጣም አመሰግናለሁ። ቴንክ ዩ ሶ ማች እና ይሄንን ቪዲዮ የምሰራው ለእናንተ ነው። አሁን ሰሞኑን ላይቭም ቪዲዮም እየሰራው ያልሆነው አካውንቴ ዋርኒንግ ላይ ነው። ላይቭ ደግሞ ተዘግቷል። ያውችንም እንዳላጣት ብዬ ነው ትንሽ የጠፋውባችሁ። አለሁኝ እመጣለሁ። ያው በዛውም ረፍት እያደረኩኝ ነው። በጣም ግን ወዳችኋለሁ። እናንተን ቪዲዮ እያየሁኝ ነው። እኔ ዳይቅም ጌታን በጣም ነው ማመሰግነው። ብቻ አለሁኝ እመጣለሁ። ኮፒ ሊንክ አድርጉት። ፎሎውን ደግሞ አሳድጉልኝ። ፎሎ አድርጉኝ። በቅርቡ እመጣለሁ። በአዲስ ሙድ በአዲስ ኤነርጂ ጠብቁኝ። እመጣላችኋለሁ። አይዟችሁ አለሁኝ። ደህና ነኝ። አምግድ እንዳትጨነቁ ለማለት ነው። እወዳችኋለሁ። ደግሞ አሳያችኋለሁ በስራ እግዚአብሔርን እንደዚህ ለምትወዱኝ አኮራችኋለሁ። እግዚአብሔርን እና እወዳችኋለሁ። ደህና ዋሉልኝ። ያው ቤተሰብ ከም ተሰማዕሙ ይመስል ናይ ጃኒ መልሲ እዚ መስል እዚ ካራና ቤተሰብ ናፍቲ ናይ መወዳታ መደበይ ኮስደኩም መስጉን ካብ አዶናይ ዓብይ በስራት እንታይ እዚ በስራት እስቲ ካፉ ንስማዕ የቤተሰብ አብዛኛው ወጣት እንዲረዳኝ ማለት ነው በሚገባቸው መልክ ላስረዳቸው ፈልጋለሁ። የኔ ዓላማ አንደኛ ታዋቂ እንድትሆኑ ነው። ያው ታዋቂነት ይዞት የሚመጣ በረከት አለ። አንዳንዴ ደግሞ ይዞት የሚመጣ ነገሮች አሉ። የታወቀ ነው፣ ግልጽ ነው። ይሄ እኔ በረከቱ ላይ ፎከስ ማድረግ ፈልጋለሁ። ህይወት ሁሌም ቀንና ጨለማ ነች፣ ተቃራኒ ነገር አላት። ስለዚህ በረከታችን ላይ ፎከስ ባረግን ቁጥር በረከቱ ዳብል እጥፍ እየሆነ ነው የሚመጣው። ብዙ ወጣቶች ፍላጎታቸው በዚህ ዘመን ምንድነው? አንደኛው ያው ገንዘብ ነው፣ ታዋቂነት አለ። ታዋቂነት የሚመጣው ደግሞ በአዋቂነት ነው። የምታደርገውን ነገር ማታቅ ከሆነ እንግዲህ ታዋቂ መሆን አትችልም።
እኔ ማውቀው ነገር አለ ለዛም ነው ታዋቂ የሆንኩት በዛ ማውቀው ነገር ማለት ነው። ገንዘብ መስራት በቲክቶክ በጣም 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 ቀላል የሆነበት ጊዜ ላይ ነን ያለ ነው። እኔ ቲክቶክ ስልጠና ስሰጥ ኮንተንት ክሪኤሽን ክላስ ስሰጥ በአፍሪ ቱቶርስ ማለት ነው ዝም ብላችሁ ተምራችሁ ቪዲዮ መቅረጽ ጀምራችሁ በዛው እንድትሄዱ አይደለም። የኔ ዓላማ ቲክቶክ ተምራችሁ ኮንተንት ክሪኤሽን ተምራችሁ ከዛ መጨረሻ ከፍተኛ ተከፋይ እንድትሆኑ ነው። ቢዝነስ ከሆናችሁ እንዴት አድርጋችሁ የእናንተ ቢዝነስ አሁን ለምሳሌ 22 ወይም የሆነ ሰፈር ብትሄዱ ስንት ስልክ ቤቶች ነው ያሉት? በጣም ብዙ ስልክ ቤቶች አሉ። የተለያየ ስም ነው ያላቸው፣ የተለያየ ንግድ ፍቃድ አላቸው አይደለ? ከነዚህ ስልክ ቤቶች የሚለየህ አንድ ነገር ምንድነው? በምንድን ነው የምትለየው? ወይም ደግሞ ልብስ የምትሸጥ ከሆነ ምንድን ነው የምትለየው? አብዛኛው ሱቆች ከቱርኪ ነው የሚያስመጣቸው ልብሶቻቸው። የተለያዩ ፋሽኖች ስታይሎች አሉ። ግን እንዴት አድርገህ ለየት ብለህ ትቀርባለህ? ይህ ነው ሚስጥሩ፣ ይህ ነው ስኪሉ። እቺን ካወቅባት ያንተን የሚመስል ፕሮዳክት የያዙ ማአት ቢዝነሶች እንዳሉ እያወቅ ግን ደግሞ እኔ ማስተምራትን የቲክቶክ ስልጠና የኮንተንት ክሪኤሽን ስልጠና ካወቅ ስቲል አንደኛ ትሆናለህ። ስቲል ያንተ ልብሶች አንደኛ ናቸው። ያንተ ልብሶች ሞር ኳሊቲ ናቸው። እነዚህ ሀሳቦች የምናስተላልፍበት በቲክቶክ ነው። ዘመኑ ተቀይሯል። ማስታወቂያ እንግዲህ ድሮ እንለጥፍ ነበር ግድግዳ ላይ፣ በጣም ውድ ነበሩ። ኢቭን መንገድ ላይም አሉ ስክሪኖች፣ በጣም ውድ ነበሩ። ሰው ግን የለም አሁን። ኢቭን እኮ እርስ በራሳችን እያወራን እያለው ስልካችን ላይ አይገርምም? ሁላችንም ማለት ነው በየ2 ደቂቃው ስክሮል እንዳደረግን የሆነ አዲክሽን መጥቶብናል። የሆነ ሱስ ማለት ነው፣ የማይፋታ ሱስ። እንግዲህ ይህ ሱስ ነው፣ አቴንሽን ይባላል። አቴንሽን ኢዝ ዘ ሪል ከረንሲ እዚህ ጀነሬሽን ላይ። አቴንሽን ማለት ትኩረት ነው። የሰው ትኩረት መያዝ አቅሙ ካለ ህይወትህን በአጠቃላይ መቀየር ትችላለህ፣ በግለሰብ ደረጃ ሳይሆን በቢዝነሶችም ደረጃ። ስለዚህ ሁላችሁም እንድትቀላቀሉ እፈልጋለሁ። አዲሱ ጀነሬሽን መጥቷል። አዲሱ ኒው ማኒ መጥቷል። ቲክቶክ እንግዲህ የኢትዮጵያ ኢኮኖሚ በአብዛኛው የብዙ ሰው ህይወት እየቀየረ ነው ያለው። የብዙ ከኔ ጀምሮ እኔ ካናዳ ያለው ታስታውሱ ከሆነ ቪዲዮዎችን ካያችሁ በረንዳ ለወጣ ቀርቤ ወጥቻለሁ። እውነት ለመናገር ሻንጣይን ይዤ ወዴት እንደሚሄድ አላውቅም። $100 ነበር የሰጠኝ ከዝኔ። እቺ $100 ኡበር ለኡበር ሆነች መንገድ ለመንገድ። ከዛ ዝም ብዬ እዞራለሁ። ምንድነው ማድረገው? ምን እያደረኩኝ ነው? የዛኔ አስታውሳለሁ ለ2 ዓመት ሙሉ እኮ ተቀጣሪነት ወጥቼ ነበረ። ከዛ የዛች ቀን ግን በረዶ ቅጥቅጥ ሲያደርገኝ ቦርሳዬን ይዤ በትክክል ማሰብ ጀመርኩኝ። ለምንድነው ኢትዮጵያ ሂጂ ማልሰራው? ለምንድነው እዚህ የምሰቃየው? ቢካዝ ከ2 ዓመት ከተቀጣሪነት ወጥቼ አስቡት እንግዲህ ተመልሼ ተቀጣሪ ለመሆን ስሞክር እንደገና ቢካዝ ከዛ በፊት እየሰራሁት የነበረው ስራ ሱፐርቫይዘር ነበርኩኝ። የሴኩሪቲ ተከፋይነቴ እየጨመረ ነበር። ቢካዝ ለ3 ዓመት ነው 4 ዓመት ሰርቻለሁ እዛ ቦታ ላይ። ሰው በየአመቱ ክፍያ እየተጨመረ መጣና ከዛ አቋረጥኩኝ። የራሴ ስራ ጀመርኩኝ። ወደቅኩኝ፣ በረንዳን ወጣው። ከዛ ተመልሼ እንደገና ወደ ዜሮ ልመለስ፣ ወደ ዝቅተኛ ተከፋይነት። ልምድ የለህም ተብዬ ማለት ነው። እና ኦኬ የሆነ ስህተት ሰርቻለሁ፣ ኢትዮጵያ መመለስ አለብኝ። አዲስ አበባ በጣም እያደገች ነው። ኢትዮጵያ በአጠቃላይ እያደገች ነው። በጣም ብዙ እድሎች እየመጡ ነው ለወጣቶች፣ እያስተዋላችሁት ነው። ሶሻል ሚዲያ ደግሞ የዚህ ለውጥ ዋነኛው ቁልፍ ሆኗል። በአሁን ጊዜ አዶናይ የነበረበት ደረጃ እና ኢትዮጵያ ሲመጣ የነበረበት ያለው ደረጃ በጣም በጣም ተቃራኒ ነው። አሁን ነው እንደውም የውጭ ሀገር ኑሮ እየኖርክ ያለሁት። እውነት ለመናገር ውጭ ከሆነ አሁን ነው ውጭ ነው ያለሁት። ሲሪየስሊ የዛኔ ውጭ ያለው ትክክል አልነበረም። ስለዚህ ኢቭን ዲያስፖራዎችም ወደዚህ ትመጡና ትማራላችሁ። ኮንተንት ክሪኤሽን ቢዝነሳችሁ በዛ ብቻ ነው የሚያድገው። ቢዝነስ ካለ ቪዲዮ ክሪኤሽን ቪዲዮ ኮንተንት ክሬት ማድረግ የማትችል ከሆነ በምንም ተአምር ማደግ አትችልም። በምንም ተአምር ካምፓኒዎችን መብለጥ አትችልም። ቢዝነሶችን መብለጥ አትችልም። ወደ ኪሳራ ትገባለህ። ይህ በ100% እርግጠኛ ነው የምናገረው። 100% ካለ ቲክቶክ ቢዝነስ አይሆንም። that's very simple። ስለዚህ እኛ ኮንተንት ክሬተሮች ደግሞ ለበጣም ብዙ ቢዝነሶች እናስፈልጋቸዋለን። ኮንፊደንስ ደግሞ ላስተምራችሁ ፍቀዱልኝ። ኮንፊደንስ ከሌላችሁ እንዴት ብላችሁ ከካሜራ ፊት ቆማችሁ በኩራት ትናገራላችሁ? የቢዝነስ ባለቤቶች አላችሁ። ሌላ ኮንተንት ክሪኤተር ወይም ቪዲዮ የሚሰራ ቲክቶከር መቅጠር አትችሉም። ግን ደግሞ ሌላው ችግር ምንድነው? ለራሳችሁ መናገር አትችሉም። ካሜራ ትፈራላችሁ። ሰው ምን ይለኛል፣ ወይኔ ጉዴ፣ እንደዚህ በሆነስ፣ እንደዛ ቢመጣብኝ፣ አሉታዊ የሆነ አስተሳሰብ። አያችሁ የውድቀታችን ምንጭ እዚህ ውስጥ እንዳለ። ይህ ካልቀየርነው ደግሞ መቀየር አንችልም። ወደዚህ አዲሱ ገንዘብ መቀላቀልም አንችልም። ስለዚህ እኔ ከአእምሯችሁ ጀምራለሁ። መጀመሪያ ማይንድሴታችሁ ላይ ነው የምሰራው። ኮንፊደንሳችሁ፣ ሰው ምን ይለኛል የሚለው ፍርሃት፣ እሱ በስነ ስርዓት እንድታስተካክሉ አግዛችኋለሁ። ከዛ በኋላ ስለ ቲክቶክ ሚስጥሮች አካፍላችኋለሁ። እንዴት
ጎበዝ ሆናችሁ እንደምትገኙና እንዴት ገንዘብ እንደምትሰሩ መንገዶች ራሴ ያሳያችኋለሁ። ህይወታችሁ ይቀይራል ማለት ነው። እንግዲህ ቴንክ ዩ ሶ ማች። يا بيتسا كم تسمعهم ويمثلنا أدوناي مخري أزي مثل أزي لبيتسونا لهم مدبنا أزيهم موصلني روم بخالي فيديوز كان الرخب ببزلهم يمتشكم زي فيديو تتموتشكم بيتساب سبسكرايب مقاري ترسيعهم بخالي فيديوز كعزرخوكم بتعميز فتوكم دحن كون اللي شير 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 أساي شير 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 لايك شير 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 أساي شير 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 لايك شير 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 أساي شير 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 لايك شير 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 أساي شير شير